اولی سوال کماش صاحب گوما، اجازت واجہ؟ کماش تئی سوال۔ لانگ مارچ ءَ بلوچ نسل کشی ءِ ہلاپ ءَ سیاست ءِ تہا چی مٹی ءُ بدلی آورتگ؟ یک سالے ءَ پیش ءُ انوگیں سیاسی جاوراں تو چون چارئے؟ منی جاور مئے شمئے دیما ایں، شہید فدا چوک اے وت گواہی داں کہ اے حالات مختلفیں وقتاں چی وڑ بوتگاں، یکی چہ سرزمین کہ واقعہ مئے گوہارے شہید ملک ناز بوتگا، آئی ءَ چہ بعد شہید حیات واقعہ، پدا شہید بالاچ واقعہ، گراؤنڈ آ روچی ہم مئے شمئے دیما یا تو اے واقعہ چہ بعد مرچی سالیا پد ہم مئے شمئے دیما ایں۔ منی خیال ءَ گراؤنڈ ءِ توکا یک بلاہیں تبدیلی اتکا۔ کوئی تبدیلی جسٹ کیچ ءِ گراؤنڈ ءَ نہ ایں، دوئیں بلوچ سرزمین ءَ۔ اے دوران ءَ اے موومنٹ کہ دیما جنزان بوت، چدا اسلام آباد ءَ اے ہرچ علاقہ کہ گوست، اے یک قسمے موبلائزیشن یا کہ اویئرنس پروگرام یا کہ سیاسی حوالے ءَ مردم آگاہ کنان کتاں۔ مرچی بلوچ سرزمین ءَ ہر جاہ کہ گونڈوے چست کنگ بی، آئی ہلاپ ءَ علاقہ مردم پاد کایاں، سیاسی جدوجہد کناں، دھرنا دیاں، روڈے بنداں۔ منی خیال ءَ اے سبب ہمے موومنٹ ایں کہ چدا چست بو یک آغازے ءَ۔ تبدیلی انچو کہ من شمارا ساریا گو شہید فدا چوک وت گواہی دیگا ایں کہ آ روچی موومنٹ کہ اسٹارٹ بوت سالیا ساری کم کما گیش بوان، گیش بوان، مردمانی تعداد، مردمانی گیش بوان۔ مرچی یک انچیں بلائیں تبدیلی اتکا کہ مرچی صرف یک جسٹ سیمینار ایں و آ ہم سکیں کسانیں نوٹسیا کہ زی مردمانا اطلاع داتا کہ مرچی سیمینار ایر کنگی ایں و اے کراؤڈ جمع بوتا، اے من خیال ءَ بلائیں کامیابی و بلائیں پذیری ایں۔ بلوچ سیاست ءِ تہا اگر تبدیلی واسطہ صرف یک دو ورڈ استعمال کناں کہ مہلوک یک جاگہ کنگی ءَ، اتفاق و اتحاد کنگی ءَ، اے گراؤنڈ ءِ توکا ما یک جاگہ کتاں کہ نوں ما گندیں پروگرامانی توکا کہ مختلف سیاسی پارٹیانی ورکر کہ ہستاں درستاں ما یک جاگہ گندیں۔ اے تبدیلی بو کہ مرچی یکیں پلیٹ فارم چیرا وترا بلوچ کنگ و یک جاگہ کنگ و درہیں آدگہ نشان دار کتاں۔ اے بلاہیں تبدیلی اے، سالیا ساری اے چیز ءِ تصور نیست کہ یک پروگرامے یا یک ادارے ءِ نیمگا بوگا، یک تحریک یا پارٹی ءِ نیمگا، گڑا دومی سنگتاں برداشت نہ کو، نشتاں پروگرام ءَ یکا دگرے ہوار نہ بوتاں۔ بلے مرچی ہمے چیز بو کہ یک جاگہ ای دلانی نزدیکی، اے یک بلاہیں تبدیلی اے۔ منوار۔